یہ منظر کسی قدرتی آفات کے فوراً بعد کے نہیں، بلکہ مہینوں اور برسوں بعد کی سرکاری بے حسی کی عکاسی کر رہے ہیں۔ ضلع واشک کی تحصیل بسیمہ کا علاقہ کورکیچ، جہاں ایک زمیندار غلام حیدر کے بند، کھیت، درخت اور گھر سب کچھ سیلابی ریلے کی نذر ہو گیا۔ اما ننداں گورگیج ءَ، مئے تعلق گورگیج شیریزہ یونین کونسل ءِ تہا انت۔ ہمے سر سال ءَ انچیں سیلاب پیات کہ ہمے ملکان، ہمے گسان تیوگا برت، ختم کو، ہمے فصلان برت۔ نوں اے ٹائم ءَ ہمے گس پورا خطرہ ءِ تہا انت، تقریباً 30 گس بئیں، 20 گس بئیں، اے درا خطرہ ءِ تہا انت۔ نوں ہچ ہمارا وڑ گنجائش نہیں کہ ایشان ما بکشاں، پدا گس بنداں، اے ہمے گنجائش ءَ تیریں گپے۔ 3 لکھ ءَ مئے ڈیزل گتا، یک ملک ءَ مئے بندگ نہ بی۔ تقریباً ہمے ملکانا انچو ناکارہ کرتا تانکہ حکومت ءِ طرفا مارا چیزے نہ بوتا، اے ہمے کار ءِ دست ءِ کار دسترسی نہ انت۔ مہربانی بکن حکومت، ہما درا لیڈران گوشتگ انت، ٹیلیفونش کرتگ انت، ہمے گوش گزار کسے نہ یاتا، نہ ادا پٹواری یاتا، نہ اے سی صاحب مئے درخواست مرخواست پہ ما جمع کرتا، کسے نہ کرتا۔ ہما وتی پادء سرا وت اوشتاتگ انت، نوں ہما چٹ بے وس، بے درس انت۔ نوں مرچی ما آتگوں چہ زمیندار ایسوسیئیشن طرفا گورگیجا، شیریزہ گورگیجا، زمیندارانی تہا غلام حیدر نامی مردم ہمے زمیندار انت ٹوئیں۔ آئی سیلاب وجہ سک نقصان باز بوتا اور ایشی گسانی متاثر بوتگا اور ایشی اور خاص کر ہرچی فصلے بوتا، اے ہم شمئے باز نقصان بوتا۔ یا شما سرکار ءَ چہ معذرت کناں ما کہ باید ایشی واسطہ باز جوانیں انشاءاللہ مدد کمک کنت۔ یہ صرف غلام حیدر کی کہانی نہیں، بلکہ واشک کے درجنوں متاثرہ زمینداروں کی اجتماعی پکار ہے، جہاں سیلاب کا پانی تو اتر گیا، مگر حکومتی غفلت اور ادارہ جاتی کوتاہیاں آج بھی جوں کی توں کھڑی ہیں۔ کیا حکام اس پکار کو سنیں گے یا یہ آوازیں بھی ماضی کی طرح فائلوں میں دب جائیں گی؟ وش نیوز، بسیمہ، بلوچستان۔